الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام احباب اچھی آواز نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. شالا بخت اقبال کمال ہووے، شالا بخت اقبال کمال ہووے۔ اے لج پرور لجپالا، تیکوں رب اکبر محبوب بݨائے، سرور مخدوم نرالا۔ سݨ حال کنگال بے حالیاں دے، سوہݨا چن مطلب دے لالا، آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل تے زلفیں والا، آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل تے زلفیں والا۔ اساں پکھی واس فقیراں دو، کݙاں تھیسن سئیاں پھیر تیرے، بھاویں بکھ وچ ہووں یا ݙکھ وچ ہووں، وݙے ذکر ہن شام سویر تیرے۔ کل رات وی عشق دی بزم اندر ریہے حال چھڑے ٻہوں دیر تیرے، یا فکر ای سبقت کیہڑے ݙینہہ ساݙے نیناں چمسن پیر تیرے، یا فکر ای سبقت کیہڑے ݙینہہ او ساݙے نیناں چمسن پیر تیرے۔ میرے نہایت ہی واجب الاحترام بزرگو، دوستو، ساتھیو، وقت کوں مدنظر رکھیندے ہوئے میں اپݨی مختصر حاضری پیش کریساں۔ سب توں پہلا حمد، ثنا، تسبیح و تہلیل، ذکر، اذکار اس وحدہ لا شریک ذات دا۔ اس توں بعد لاتعداد، اݨ گݨت، بے شمار درود و سلام آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے۔ دعا کریسو اللہ تبارک و تعالیٰ ساݙے چاچا جام اللہ ݙیوایا مرحوم مغفور جیڑھے اس فانی جہان توں چھوڑ تے عالم برزخ والے پاسے چلے ڳئے، سارے انہیں واسطے دعا کریسو، اللہ سوہݨا انہیں دی بے حساب مغفرت بخشش فرمائے۔ میرے پیارے دوستو، اے چند روزہ زندگی ہے، اے مسافر خانہ ہے۔ پتہ کائنی سݙ کیڑھے ویلے آ ونڄے۔ اور اے اساں ایں جہان کوں چھوڑ تے چلے ونڄݨے اور چلے ونڄوں۔ مختصر جئی زندگی ہے، اگر ایں پاسے سوچوں ہا تاں ولا ڳالھ بݨسی۔ آخرت دے بارے فکر آخرت ساکوں کرݨی چاہیدی ہے۔ آخرت دا ساز و سامان بݨاوݨا چاہیدا ہے، تیاری کرݨی چاہیدی ہے۔ جیڑھے خوش نصیب، خدا دی قسم ہے، جئیں تیاری کیتی آخرت دی، جنہاں کوں فکر آخرت ہے، خدا دی قسم اتھاں وی کامیاب تھی ڳن اور اتھاں وی سرخرو تھی ڳن۔ آؤ توجہ کرو، امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے قرب، مہربانو، عاشقان مصطفیٰ، تمام آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میں قربان ونڄاں۔ اے میرا پیارا دوست، جئیں تیاری کیتی ہے، جئیں فکر آخرت کیتی ہے، میرے پیارے دوستو، اے نوجوانو، اپݨی جوانی اللہ تے اللہ دے رسول دی زندگی دے مطابق گزارو، اپݨی زندگی کوں نماز دے اندر گزارو، نماز دے عادی بݨ ونڄو۔ میرے پیارے دوستو، وݙے وݙے شہنشاہ، وݙے وݙے دے بادشاہ ایں جہان کوں چھوڑ تے چلے ڳئے۔ میݙے پیارے، کݙاہیں اگر وقت ملی، قبرستان والے پاسے چلݨ ونڄے، سواری کنوں لہہ تے رک تے قبرستان کوں ݙیکھ گھدا کر، موت کوں یاد کر گھدا کر۔ اڄ کیݙے ڳئے وݙے وݙے شہنشاہ ہن، وݙے وݙے بادشاہ ہن، جیڑھے کپڑے کوں مٹی نہ لڳݨ ݙیندے ہن، جیڑھے وݙے وݙے سواریاں دے اُتے سوار ہوندے ہن، جنہاں دے نوکر چاکر ہوندے ہن، مربعے دے مالک ہوندے ہن، جائیداداں دے مالک ہوندے ہن۔ میݙے پیارے دوستو، اڄ کیݙے ڳئے سوہݨے سوہݨے چہرے؟ میݙے پیارے، او وی اساݙے وچ وسݨ والے حسین و جمیل نوجوان ہن، او وی ساݙے نال رہݨ والے، ساݙے نال زندگی گزارݨ والے۔ ایں واسطے اللہ تبارک و تعالیٰ نے فرمائے، کل نفس ذائقۃ الموت، ہر ہک جاندار چیز نے موت دا ذائقہ چکھݨے۔ ٻیا قرآن پاک دے اندر آئے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ میرے پیارے دوستو، عزیزو، ایں واسطے سوچا کر جو جیویں او چلے ڳئے، جیڑھے کپڑے کوں مٹی وی نہ لڳݨ ݙیندے ہن، اڄ کتھن او سوہݨے سوہݨے چہرے، اڄ کتھن ہزاراں مربعے والے، اڄ کتھن 50 مربعے والا۔ لیکن خدا دی قسم ہے، میں قربان ونڄاں، جئیں قرآن نال یاری لاتی ہے، جئیں نماز نال یاری لاتی ہے، خدا دی قسم ہے، جے جݙاں غریب ہے، قرآن نال جو نسبت تھئی ہے، نماز نال جو نسبت تھئی ہے، خدا دی قسم ہے، انہاں دی قبراں دے اُتے، انہاں دے مزاراں دے اُتے ونڄ ݙیکھ، 24 گھنٹے دے اندر قرآن پیا پڑھی۔ سبحان اللہ، مٹھی آکھے وے یار، 24 گھنٹے قرآن پیا پڑھیندے۔ جئیں قرآن دے نال رابطہ رکھے، جئیں قرآن دے نال یاری لائی ہے، جئیں نماز دے نال یاری لائی ہے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کولوں ݙو آدمی آئن، ݙو بندے آئن۔ انہیں آکھیا، سوہݨا، ساݙا زمین دا معاملہ تھی ڳئے۔ ہک آکھے زمین میݙی ہے، ݙوجھے آکھے زمین میݙی ہے۔ توجہ ہے تہاݙی؟ ہک آکھے میݙی زمین ہے، ݙوجھے آکھے میݙی زمین ہے۔ انہیں آکھے فیصلہ کرویندے سے حضرت علی المرتضیٰ شیر خدا کولوں۔ ویندے سے جیڑھا فیصلہ کر ݙیسن، ساکوں او فیصلہ منظور ہوسی۔ ہݨ ݙوہیں حضرت علی المرتضیٰ کول پہنچ ڳئے۔ جیڑھے ویلے ڳئے، حضرت علی المرتضیٰ نے پچھیا کیتے، کیویں آوݨا تھئے؟ انہیں آکھے، سوہݨیا، زمین دا معاملہ ہے۔ اڄ جیویں اساں زمین دی خاطر لڑدے پئے سے، جائیداداں دی خاطر لڑدے پئے سے، موت دا پتہ کائنی، پل دا پتہ کائنی۔ میرے پیارے دوستو، حضرت علی المرتضیٰ شیر خدا جیڑھے ویلے انہاں دی ڳالھ سݨی نے، آپ نے فرمائے، ڳالھ اے ہے، ہݨ پچھ آؤ میݙے نال۔ ہݨ پچھدے سے، زمین کوں پچھدے سے، اے زمین، توں ݙس کیندی ہے؟ جیندی زمین بݨ ویسی، ساݙا فیصلہ انہاں دے حق دے اندر۔ حضرت علی سئیں نے فرمایا، آخری ڳالھ کرݨا پیا۔ حضرت علی سئیں نے فرمایا، زمین کوں پچھدے سے، زمین کیندی ہے؟ زمین کیندی ہے؟ جیڑھے زمین کوں حضرت علی المرتضیٰ اللہ دے پیارے نے، انہاں نے پچھݨا کہ اے زمین، مسئلہ ایویں ہے، اے آہدے میݙی ہے، او آہدے میݙی ہے، توں ݙسا توں کیندی ہے؟ زمین آکھے، نہ ایندی آں میں تے نہ ایندی آں، بلکہ ݙوہیں میݙے۔